السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کرنا تمام حضرات خیریت نال ہوسن۔ تے تہاݙے دعاواں نال الحمدللہ اللہ پاک دے کرم نال میں وی ٹھیک ہاں۔ تساں ساݙا یوٹیوب دے چینل ݙیہدے پئے ہو، قاری محمد یعقوب آفیشل۔ تے اڄ اساں سویرے سویرے نماز پڑھی ہے ماشاءاللہ، الحمدللہ اللہ پاک دا شکر ہے، نماز پڑھ کے سورہ یاسین دی تلاوت کیتی ہے۔ سورہ یاسین دی تلاوت کر کے تے ول ایویں نکل پئے سیر تے، اساں کہ ݙیکھوں ٻاہروں دا موسم کیویں ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو ٻاہروں دا موسم، بڑا زبردست موسم بݨیا کھڑے، سیر دے ݙا دا بݨیا کھڑے۔ میں تاں ایویں آہداں تساں سارے آ ونڄو، تہاکوں سیر کرواؤں، اساں آپ ہی سیر کروں۔ تے اڄ دے جیڑھے ویڈیو اساں بݨاوݨ لڳے ہیں نا، اڄ دی ویڈیو وچ خاص ڳالھ تہاݙے نال کرݨا چاہندے ہیں۔ خاص ڳالھ کیا ہے پتہ ہے؟ خاص ڳالھ اے ہے کہ جیڑھے بندے کوں نا ساہ دا مسئلہ ہے، مطلب انہاں دا ساہ چھکیندے تے ساہ ہلواوݨ واسطے وی انہاں کوں کافی مسائل تھیندن، تاں انہاں واسطے ہک خصوصی تحفہ ہے۔ او خصوصی تحفہ اے ہے کہ سویرے سویرے نماز پڑھن، نماز توں بعد قرآن پاک دی تلاوت کرن، قرآن پاک دی تلاوت کر کے تے او سفر تے سیر واسطے روانہ تھی پون، انشاءاللہ انہاں کوں ساہ والی بیماری ختم تھی ویسی ٻہوں جلد۔ اے تساں ماحول ݙیہدے پئے ہو۔ اے تہاکوں چودھار دا ماحول ݙکھیندے، ماشاءاللہ کیویں زبردست نظام بݨیا کھڑے۔ اے جیڑھے نا صبح دی سیر انسانی صحت واسطے ایویں ہے وے جیویں عورت دی خوبصورتی واسطے سونا ہے۔ عورت دی خوبصورتی واسطے سونا ہے۔ اے انسانی صحت واسطے صبح دی سیر وی ایویں ہے۔ ناظرین، میں امید کرنا تہاکوں اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو تے اپݨے دوستاں نال شیئر وی کریسو۔ ساݙے چینل کوں اگر تک سبسکرائب حالے تک نہیں کیتا تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو۔